السلام علیکم، کیویں حال ہے دوستو تے بھراؤ؟ دوستو، میں تہاݙے واسطے ہک نویں ویڈیو گھن کے آیاں کہ جیڑھی ہے اے ٻاہر ملک آلے، انہاں انگریز آکھو چا یا گورے آکھو چا انہاں دی۔ تاں دوستو، انہاں the technology ݙیکھو کہ کیݙی مزے the technology ہے تے اے کیݙے مزے دے کم کریندے پئن۔ تاں میݙا تہاکوں اے ویڈیو ݙکھاوݨ دا تے ایندے تے ہک اے ڳالھ کرݨ دا مقصد اے ہے کہ دوستو، اساں جیلے اپݨے آپ دو ݙیہدے ہیں کہ اساں کے کریندے پئے ہیں یا ساݙے ملک اچ کے تھیندا پئے ہے تے ساݙے کول کتنی سہولیات ہے زراعت واسطے، جیڑھی اساݙی ہک زراعت بغیر ملک چل وی نہیں سڳدا تے ہک ساݙا اہم اثاثہ ہے ملک واسطے تے ہر بندے دا ایندے نال واسطہ ہوندا ہے۔ مطلب غریب وی اسے دے وچوں کھاندا ہے تے امیر وی کھاندا ہے۔ دوستو، تاں میکوں کافی افسوس تھیندا ہے ایں ڳالھ کوں ݙیکھ کے کہ ݙیکھو اے لوگ کتھاں دے کتھاں پہنچ ڳئے ہن تے اے اپݨی جان تے اپݨے مال واسطے کتنی سہولیات پیدا کریندن تے کتنے اے کریندن۔ تے اساں لوگ ݙیکھو سئیں ذلیل وی تھیندے ہیں تے اساݙے کم وی اونویں نہیں ہوندے۔ تاں ساݙے بڑا ساݙی زندگی دے اتے اثر انداز تھی ویندن۔ تاں ݙیکھو، اگر اساں ہک ایڈوانس ٹیکنالوجی یا ایندے تے اساݙے کول اپݨی ہووے پاکستان دی، تاں اساں لوگ کتھاں آواں۔ ساݙا الحمدللہ ٻہوں ہی پیارا تے ٻہوں ہی مٹھا ملک ہے پاکستان، جیڑھے دی مطلب ڳالھ دے ہر قسم دے معدنیات ہن تے زرعی ملک ہے۔ تساں آپ سوچو کہ ساݙے کول میدانی رقبے وی ہن الحمدللہ، تے ساݙے کول پہاڑی رقبے وی ہن، کیونکہ اساݙے ہک معیشت جیڑھی ہوندی ہے کہیں ملک دی، او انہاں ݙوہاں تے ترے چار ڳالھیاں، یعنی کہ بندرگاہ وغیرہ ہو تھی ڳئی ہے، تے صحرا وغیرہ تھی ڳئن، پہاڑی علاقے تھی ڳئن، تے ݙوجھا ساݙے کول جیڑھے زراعت اہم شے ہے، او وی کافی وسیع طریقے نال ہے۔ تاں دوستو، میں اے ویڈیو جیلے بݨیندا پیاں تاں میکوں بڑا ہی افسوس تھیندا پیا ہے کہ میں اپݨے جیڑھے ملک دو ݙیہداں کہ ساݙے ملک دے وچ کتنے تک ٹیکنالوجی تے کے تک اساکوں سہولیات حکومت فراہم کریندی ہے تے کے تک اساݙے نال ہے تے کے تک تھیسی۔ تاں انہاں ملکاں کوں ݙیکھ گھنو کہ اے کتنی پیاریاں ٹیکنالوجیاں بݨیندے کھڑن تے انہاں دے کول کوئی ہک چھوٹے جئیں ٹریکٹر نال انہاں کتنی وݙی سہولیات پیدا کر چھوڑی ہے۔ تے اے اساں کوں ݙکھاوݨا چاہندن کہ تساں کے ہیوے تے اساں کے ہیں۔ بہرحال، اے کہیں ہک بندے دے وس دی ڳالھ نی۔ اگر تھیوے کرݨ چاہون تاں حکومتاں ٻہوں کجھ کر سڳدیاں ہن، لیکن افسوس کہ اساݙیاں حکومتاں کوں جیڑھے چکر پا ݙتے نے، انہاں چکراں چوں نکدے نکدے اساݙیاں جیڑھیاں زندگیاں نے، اے تاں ختم تھی ویسن، اساکوں ݙسدا پیا ہے۔ بہرحال، آوݨ آلیاں نسلاں واسطے دعا کروں کہ اے اچھیاں ہی ہوون تے اچھے انہاں واسطے فیصلے کیتے ونڄن۔ چلو، کوئی تاں اڳوں جیڑھے آ ویسن، او سوکھے تھی ویسن۔ تاں دوستو، ایں بندے دی ݙیکھو، ٹیکنالوجی ݙیکھو تے ایں بندے دے بݨاوݨ دا طریقہ ݙیکھو۔ ہݨ اے اسی ٹیکنالوجی دے تے اساکاں جیڑھی شے ہے، اساݙے ملکاں دے وچ ویچیسن تے لکھاں تے کروڑاں روپے کماسن۔ تے دوستو، اساں ایں شے کاں ہمیشہ ہی محروم رہسوں، کیونکہ ساݙے نہ ملک دے وچ کوئی ترقی واسطے سسٹم بݨایا ویندا ہے، نہ کوئی یونیورسٹیاں بݨائیاں ویندیاں۔ اگر یونیورسٹیاں ہن وی سہی تاں او صرف ناں دیاں۔ تے دوستو، آخر تے تہاکوں ہک ڳالھ دی چھوٹی جئی ریکویسٹ کرینداں، اگر تہاکوں ویڈیو چنڳی لڳی ہے تاں ایکوں لائک تے سبسکرائب ضرور کرائے۔